ассалому алайкум тамошобинони азиз, ток-шоуи печтоби замонро оғоз менамоем. Меҳмонони азиз, ҳамаи шуморо ба студияи телевизиони Симои Мустақили Акком хушомадед мегӯям. Мавзӯи имрӯзаи мо оиди фароҳам овардани шароити мусоид ба коргарзан барои ширдиҳии кӯдак дар ҷои кор. Бе баҳсу шубҳа шири модар беҳтарин ғизои табиӣ барои тифл аст. Модар бо кӯдакаш дар хона бошад, шир додан ба кӯдак набояд муаммо бошад. Вале модар коргар бошад чӣ? То куҷо дар коргоҳ барояш шароити мувофиқ барои шир додан ба фарзанд фароҳам аст. Як навор ҳамроҳ тамошо мекунем ва сипас ба суҳбати студия бармегардем. Марҳамат таваҷҷӯҳ кунед. Ман ду фарзанд дорам. Ман вақте ки фарзанди колония 8 моҳа буд, шароитам вазбин буд, кор бибурам гӯям ҷои кор ҷиғ задам, локин шароити фарзандам мондан набуд ва шир мехӯрд. کار برام گم و شیر میخورد. خیلی مجبور شدم، شرایطم وضبین بود، از شیر برآوردم، کار برفتم، خودمانم نگاه کردم و فرزندم بسیار سرکسل شد. همین سبب این فرزندی دویمم 1.5 ساله حاضر باز کار میبرم دیگه. من باز نه شیر میخورد نه از شیر برارم و این مشکلاتی نه تنها قهرمانی گزارش ما بلکه اکثریت کارگرزنانی که کودکی شیرمک دارند به این حالت دچار میشوند. این زن پس از تولد با مشکلات اقتصادی روبرو شد. اگر کار رود و کمتر مبلغ به دست آورد، کودکی شیرمکش در خانه میماند. در کارگاه باشد برای مادر امکانیت شیردهی به فرزند موجود نیست. بعضی جاهاندا های، بعضی جاهاندا که نمیدونم. شما فکر خودتون اصلا چخیل باید باشه؟ اصلا باید شدنش در کار، چون که کودک گوش نمیماند، اینجقی میکند، عصبش ویران میشه. برای وقتش بخویدنش در کار. نه نیست. مغازندی هم نیست در شرایط. کارخانه هندی هم نیست. دیگر دولت ها با این اگر شرایط میشد، خوب میشد، اینجا هم ترقی میافت. کار میکنن، اونجا هم شرایط نیست دانشگاه بیام. مغازه ها بباشد ناس. من بسیاری پارک ها هستم، اینجا هم جای های علایده شود برای عوض کردنی پامپرس یا شیر دادن به کودک خوب میشد. کودکم های نمه ها. شیر میخورد؟ ها. شرایطش مهیا است در خانه، در کارخانه؟ نکن در خانه ابزارتونه وای های. شرایط های اکو کارخانه ولی من ولی که جمع نمیدونم کارخانه. اکثریت جوانزنانی که کارگر هستند و کودکی شیرخواره دارند سری انتخابند یا کار یا تامین غذایی سالم برای کودک. هر دو را در یک وقت اجرا کردنشان غیر امکان است، زیرا در بیشتری کارخانه ها برای مادران جوان امکانی شیردهی برای کودک نیست. بیشتری زنان به جای انتخاب نگاه و بین کودک در خانه به کار رفتن را اولاتر می‌دانند، زیرا کار مبلغ می‌دهد و شرایط زندگیش را بهتر می‌سازد. در همین حال دکتران میگویند طفلی که بسیاری از شیر مادر نچشیده است بیشتر بیمار می‌شود، زیرا تنها شیر مادر کودک را از بیماری‌ها حمایت می‌کند و باعث خوب انکشاف یافتن ارگانیسم او می‌گردد. غذای شیر مادر غذای اساسی، غذای سالم به حساب می‌رود. چون که ترکیب شیر مادر بوی از ویتامین میکروالمنت ها می باشد. برای همین هر یک دکترای مثال اولیوی ما توصیه میتیم که اول شیر مادر کودک باید شیر مادر استعمال کند. شیر مادر استعمال کند. مثال لحظه های میشد هم خیلی حالت های میشد که مادر عموما شیر ندارد. مجبور ما سانی از شیرهای صنعی توصیه میتیم که همونم میفهمونیم که اول بچه‌شان رو حرکت کنن شیر دهن. اگر مجبور شیر نباشد سانی ما توصیه شیر صنعی داده میتونیم خلاص. دکتران اویلوی و متخصصان با والدان جوان توصیه میدهند که حداقل تا 6 ماهگی پر را با شیر خود کودک را غذا دهند، زیرا ترکیب شیر مادر از ویتامین و میکروالمنت های فایده آور پربود کودک را از بیماری ها و پس شدن ایمونیته حفظ می کند. در همین حال از شروع علمای دینی ولایت می گویند که زنی صالحه باید تا 2.5 سالگی کودکش را با شیر خود تامین کند. انسان از روزی که در بطن مادر پیدا می شود، مادر وظیفه دار است که فرزندش را احتیاط کند، سالم به دنیا آورد
وقتی که تولد می شود از روز تولد اکنون نفقه هست، نفقه بر دوش مرد است. خیلی مادر شیر می دهد. شیر دادن مادر از در کتاب های فقهی، یعنی در کتاب های مذهبی ما و تعلیمات دین، این 30 ماه هست. یعنی مادر باید 2 سال و 6 ماه فرزندش را شیر دهد. خوب مثلا اگر پیشتر مثلا بیند که باید طعام به درآمد و طعام خورده میتواند و شیر به احتیاج ندارد، میتواند مادر بر وقتتر یعنی قطع کند. هم از نگاه علم طب، هم از نگاه دین، چقدر مادر فرزند به شیر زیادتر دهد خوبتر می شود. و می گویند که امروز افسوس که بعضا حالت ها می شود که با کدام سبب های مادران به فرزندان خود شیر نمی دهند و شیر خشک می دهند یا دیگر شیرهایی که مثلا شیر گاو می دهند. البته تاثیر شیر مادر دیگر است، هم برای سلامتی همان فرزند، هم برای عقل و ذکاوت همان فرزند. میگویند شیر مادر این همان فرزند به تا آخر عمرش تاثیرش میماند. اگر شرایطی مساعد برای سینه‌مکانی برای مادر جوان در کارگاه تامین گردد، هم کودک از شیر مادر محروم نمی شود و هم مادر در نوبت خود وظیفه خدمتیش را در کارگاه به جا می آورد. تا کجا در این مورد مادر و کودک دستگیری می یابند؟ این مسئله گشوده است. مفتون شکور و نسیم رحیمов مخصوص برای پیچ‌تاب زمان. ба чӣ хотир баъд аз аввалин дақиқаҳои баъди таваллуд, маслан дар таваллудхона духтурон ҳамин модару кӯдакро алоқаи пӯст ба пӯст мекунанд ва баъдан воқеан ҳам ҳамин аз лаҳзаҳои аввалини ҳамин ҳаёти кӯдак ӯро барои шир макидан мутобиқ мекунанд кӯдакро? чаро? вақте ки кӯдак таваллуд мешавад, алоқаи пӯст ба пӯст, яъне ки алоқаи пӯсти кӯдак бо пӯсти модар баргузор мегардад дар муҳлати 2 соат, вобаста албатта ба ҳолати модар ва ҳолати кӯдак. барои чи ин албатта афзалият ҳам барои кӯдак ҳаст, афзалият ҳам барои модар аст. албатта барои аз тарафи модар ин барои хунравӣ яке аз афзалиятҳои бештарӣ мебошад, асоситарин мебошад. ва аз тарафи кӯдак бошад якумаш ин ки аввал ин ки ҳарорат, гумшудани ҳарорат аз тарафи кӯдак дар ин бора дида намешавад. ба ғайр аз он вақте ки алоқаи пӯст ба пӯст мешаванд, дар 30 дақиқаи аввал аллакай дар кӯдак рефлексҳои макидан пайдо мешавад. ва мас барои ҳамин вақте ки мо кӯдакро ба болои шиками модар мемонем, баъди 30 дақиқа аллакай худи кӯдак барои ширмаконӣ омода шуда рефлексҳои ширмакидан пайдо мешавад ва вай ба макидан оғоз менамояд. худи кӯдак бе ёрдами ягон ҳамшира ёки духтурон. ин табиатан ҳамин хел аст. ва дар ҳамин вақт оғози пайдошавии шир низ дар ҳамин вақт пайдо мешавад. ин барои чи афзалияти ин аз чист? якумаше ки вақте ки кӯдак таваллуд мешавад, хеле ки такрор бошида мегӯям, системаи муҳофизат, яъне ки иммунни системаи кӯдак ҳоло надорад. вақте ки шири модар якумин бор кӯдак ғизо мегирад, ин албатта фалла ёки малозива мегӯем мо, ин аз сафедаҳо бой мебошанд ва ба ғайр аз он дар таркиби он иммуноглобулинҳо мавҷуд мебошанд ки оғози иммунитети кӯдак аст. барои ҳамин вақте ки кӯдак якумин бор шири модарро ғизо мегирад, аллакай иммунитети вай пайдо мешавад ва дар оянда албатта вақте ки кӯдак дар батни модар 9 моҳ буд ва вақте ки вай баъди таваллуд аз як муҳити обӣ ба муҳити хушкӣ таваллуд мешавад ва давраи мутобиқшавӣ оғоз менамояд, вай модарашро ҳис мекунад ва ваи ба мобайни модар ва кӯдак аллакай ваи наздикии психомоторӣ ёки эмоционалӣ баргузор мегардад ва пайдошавии шири модар низ аз ҳамин вай вобаста мебошад. духтур, вақте ки бо модарон ҳамсӯҳбат мешавед, бахусус модарони ҷавон, аҳамияти шири модарро ба онҳо ҳам мефаҳмонед шумо? албатта вақте ки мо ҳамсӯҳбат мешавем, ба хонаи навзодон, ба хонаи кӯдакон меравем ва ташрифи навзодон мекунем, бод ҳам
تاثیر شیر مادر، منفعت‌های شیر مادر به هم کودک و هم به هم مادر ما همیشه فهمونده می‌دهیم. بسیار خوب. همین هفته اولی ماه آگوست هم هفته سینماکونی است و ما البته می‌دونیم که هر سال همین یک چهاربینی‌های کلان و یک ترغیباتی هم خوب راه‌اندازی می‌گردد. به چه خاطر؟ طبق فرمایش وزارت تندرستی و حفظ اجتماعی جمهوری تاجیکستان همه ساله در حدود جمهوری تاجیکستان هفته سینماکونی سر کرده از سنه 1 آگوست گذرانده می شود و در اساس همین فرمایش در ریاست تندرستی ولایت نیز فرمایش قبول کرده می شود و طبق آن نقشه چهاربینی ها تشکیل کرده می شود. در تمام مؤسسه‌های تندرستی ولایت سوق و در از آن جمله در جمهوری تاجیکستان همین در هفته سینماکونی کارهای تشویقاتی ترغیباتی باز هم پرزورتر کرده می شود. لیکن یعنی این چهاربینی موسمی نیست، شاید همین آغاز هفته ماه آگوست یک هفته، لیکن دوام سال هم البته این مسئله ها پوشیده نیست. ما دکتران همه وقت برای خلق تشویق و ترغیبات میگذاریم. طبق نقشه ریاست تندرستی ما در همین هفته های معین البته از طرف تلویزیون ها، از طرف رادیو ها، از طرف همه متخصصان واسطه اخبار عامه متخصصان با اشتراک متخصصان ورزیده برای خلق معلومات ها پیشنهاد می‌نماییم. значит موهیت همین شیر مادر رو به هر یک نفری همین تماشابین میفهمونیم. بغیر از این هر یک متخصصانی که با همین کودکان با مادران کار و فعالیت میبرند آنها نیز با همین مراجعت کنندگان صحبت‌های آزاد گذرانده می‌شود و بغیر از این باز کنکورس‌ها گذرانده می‌شود. کارهای فهماندهی در بین مغازه‌ها، بازارها، در جاهای جمعیتی البته نیز گذرانده می‌شود. انا همین چهاربینی‌ها رو در کارگاه‌ها هم تشکیل کردن ممکن است، در کارخانه‌های علاهده خوب دولتی، خصوصی، کلان، خرد، بزرگ در مجموع در کارگاه هم تشکیل کردن ممکن است؟ البته هر یک کارخانه در حدودی معین جایگیر شده است که به همون کارخانه هر یک مرکزهای سلامتی وابسته شده است. وقتی که اگر در همون کارخانه زنهای حامله‌دار و زنها حامله‌دار، زنهای کودکدار اگر کار فعالیت می‌برده باشند البته شخصی مخصوص از مرکزهای سلامتی وابسته میشد و در روزهای معین رفته میتونند اویدی همین سینماکونی و محیط شیر مادر معلومات‌های ضروری پیشنهاد کنند. فهمید. تشکر. سلامت باشید. اینجا یک مادری جوان هم نشستند. فرزانه مرحمت. شما چند فرزند دارید؟ من میدونم، برای تماشابین گویید. خوش. چند ساله؟ 5 ساله، 4 ساله حالا. تا چند سالگی آنها رو با شیر مادر تامین کردید؟ کلانی هم وقتی تولد شد همگی 2.5 یا قریب 3 ماه شیر خورده است خلاص. برای آنکه به فرزند دومم حامله دار شدم و مجبور شدم از شیر برآوردم چون دل به حضوری پیدا شد، درون روی کرد. فرزند دومم 1.5 سال مکاندم برای آنکه به کار برآمدم. وقتی که شما به کار برآمدید، مثلا به کارگاه آمدید، فرزند رو در سن 1.5 سالگی قطع نمودید شیردهی رو برای کودکتان؟ نه، سحر شیر میدادم، کاربه می آمدم، بعد کار رفته از خانه قینام گیرم با شیر داده خام می رواندم. تا 2 سالگیش انمی خل شد، بعد 2 سالگی سونی پورا برآوردم صدیق بدادم. اکنون فرقیتی بین همین دو کودکتان میبینید، مشاهده میکنید که کدام آنها پرقوت‌تر هستند؟ یا هرچند فرزند دومم 1.5 سال شیر خود اما کلانیم با قوت‌تر است. با شیر سونی کلان شدگی فرزند؟ با شیر سونی کلان شدگی تا امروز 5 سال شده باشد هم من حالا به نیسو گفته خانه رفتیم یا خیلی سوزندارو نگفته است، اما این خوردیم دوم فرزندم هر زمستان 2 بار 3 بار بیمار میشد، لیچینی میگیرد. شاید از سبب ایمونیتت باشه، چون کلانی و ایمونیتت های همشه گفته که اینا زودتر شده که برای همین نمیدونم. فاصله همین از یکم شیر دادن تا دوم شیر دادن شما چند مدت وقت بود؟ چند ساعت؟ 8.5 اگر جای کار بیام 4.5 خانه میرفتم. و در همین 8.5 4.5 همین دوام روز وای چی استعمال میکرد دوم فرزند شما؟ وای شیر سنئی؟ شیر سنئی نون فالکه میدادم چون نگاه بونش در دوش قینام بود راستی گفت.
از کار روم نه که امین دیدن زمان دویده اومده چسبیدگیش که دیگر تا سر ما ویدیو که نمیتونستم شبش در نزدم بود. رابرتی کارخانه مرا از کارم محروم نکنن ولی من همچون ژورنالیست وظیفه دار هستم که از شما پرسم شما باری هم از همین کارگاه طلب کردید که مثلا برای کودکتان شرایط موافق یا مساعد فراهم آورند تا او را با شیر خودتون تامین کنید با شیر مادر؟ نه راستی که از حقوقهای خود با خبر بودید در همین مورد؟ نمیدونستید. تشکر، سلامت باشید.